وعلى آل إبراهيم إنك حميد مجيد. আমরা সবাই একবার সূরা ইখলাস পাঠ করি চিন্তা বিসমিল্লাহির রহমানির রহিম قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم آمين. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم إني عفو تحب العفو فاعف عنا. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. يا رب العالمين তুমি জানো রব্বুল আলামিন তুমি ইন্নাহু আলিমুন বিদাতি সুদূর, তুমি গোটা বিশ্বের মানুষের মনের খবর জানো, সাত আসমান সাত জমিনের খবর জানো রব্বুল আলামিন।